میڈیا گروپ کے آفیشل یوٹیوب چینل۔ آپ دیکھ رہے ہیں سنگر آن لائن۔ شہید ڈاکٹر منان بلوچ ءِ چارمی سالروچ ءِ سرا ریڈیو سنگر ءِ ہاسیں مراگش ءِ دومی بہر ءَ من شمئے مہماندار بابل لطیف بلوچ گوں شما ہمتران آں۔ ما وتی مراگش ءِ دومی بہر ءَ وتی گراں مہذبیں مہمان ءُ گلیں گوشداروک ءُ چاروکاں وش اتک کنیں۔ مئے ہاسیں مراگش ءِ دومی بہر ءِ تہا گوں ما ہمراہداری کنگا انت راج دوستیں راہشون واجہ اختر ندیم بلوچ، بی ایس او آزاد ءِ گوستگیں سروک بانک کریمہ بلوچ، بی این ایم ڈائسپورا کمیٹی ءِ سروک واجہ ڈاکٹر نسیم بلوچ ءُ بی ایس او آزاد ءِ گوستگیں وائس چیئرمین واجہ کمال بلوچ۔ کلاں پیش ما واجہ اختر ندیم بلوچ ءَ گوں تران کنیں۔ اختر ندیم بلوچ بلوچ جہد ءِ آجوئی ءِ یک انچیں نامے کہ آئی ءِ بے دروریں قربانی راجدپتر ءِ بہر انت۔ بلوچ جہد ءِ آجوئی ءِ سفر ءَ آئی ءِ جیل ءُ بند، زندانی ءَ بگر دانکہ روچ ءِ مروچی آ راہشونی ءِ اولی سرپ ءَ شمار بیت۔ واجہ اختر ندیم بلوچ ڈاکٹر منان بلوچ ءِ درکسانی ءِ یک سنگت ءُ ہمراہے ءُ آ ڈاکٹر منان بلوچ ءَ چہ درکسانی ءَ زانت، پمیشکا ما واجہ اختر ندیم بلوچ ءَ چہ بس یک جستے کنیں کہ شما ڈاکٹر منان بلوچ ءَ چون یات کن ات؟ جی واجہ، من منان جان ءَ چہ درکسانی ءَ زاناں۔ منان جان منی سنگت ایں، منی ہمراہ ایں۔ یک انچیں انسانے کہ آئی ءِ درور من نہ گوشاں کہ من بحیثیت انسان دیستگ۔ اے نہ کہ مرچی آ شہید بوتگ، آئی زندہ ہم من اے محسوس کرتہ، فیل کرتہ، مارشت منی بوتگ۔ آئی ءِ شخصیت ءِ مستریں طاقت ہمیش ات کہ آ ہر وقت ءَ ہندگ ءَ ات۔ ہر کس ءَ بدیستیں کہ منان جان ءِ، آئی ءِ دیم روشن انت ءُ گوں بچکند ءُ ٹہکاں سنگتاں وتی کنگ ءَ انت، سنگتاں گوں حال کنگ ءَ انت، سنگتاں گوں ملگ ءَ انت، گندگ ءَ انت۔ ہر وڑیں مردمے دیست ئے توار ءَ، کسے اگر دیستہ زانت ئے، نزیک ءَ را مونجائی ءَ کسے ءَ نہ دیستہ۔ آئی ءِ بچکند ہما وخت ءَ کم ءُ گیمر انت، گڑا آئی ءِ بلوچ ءِ سرا، بلوچ جہد ءِ سرا، بلوچ قوم ءِ سرا آ کہ استیں گشتانکے دیگ ءَ بی، مجلسے کنگ ءَ بی، ہمے وخت ءَ ہما بچکند کمو چو تو گوشت کنے کہ گوں آزردگی ءَ بدل بوتگ۔ دگہ ٹائم ءَ ما منان جان نہ دیستگ کہ آ پریشان ایں، آ مونجا ایں۔ ما منان جان نہ دیستگ کہ آ مایوس ایں۔ ما منان جان نہ دیستگ کہ آ کہ استیں دم برتگ، ژند ایں۔ نہ، کجام وخت ءَ کدی بھی سپرا بوتگ، جاہے نندوک بوتگ، روچے نشتگاں، دو روچ نشتگاں، بلے نہ، آئی ءِ ہما یکیں تب، یکیں کندگ، بچکندگ، ہندگ، سنگتاں گوں مجلس، مزاک، اے ہر وخت ءَ بوتگاں۔ اے آئی شخصیت ءِ یک ہما یک تہرے ات کہ منان جان ءَ کسے ءَ کہ بدیستیں، ہر کس ءَ بدیستیں، آئی وتی کو۔ کس ءَ نہ گوشت کہ من درآمد اوں، من اے مرد نہ دیستہ، من دیریں نہ دیستہ، یا من مرچی دیستگنے، من کمے وقتیں دیستگنے۔ آ اولی روچ ءَ گوں مردم ءَ ہما وڑ ہوار بوت، مردم ءَ زانت کہ منی زندمان ءِ ہما اولی ہمسفراں چہ یکے۔ آئی ءِ ہمے مہروانی، آئی ءِ ہمے طاقت، ہمے سنگتداری، انسان دوستی ءِ برکت ات کہ ہر کجا و ہر ہندا شتینے آرا اژناگ است ات۔ بگندے من واجو یک ٹائمے کہ جہد شروع بوتیں، یک حقیقی جہدے شروع بوت، آ جہد ءِ تہا سنجیدگی باز مان ات، دیم ءِ ترس باز مان اتاں، و چپ و راست ءِ دشمنداری و دشمنانی یا دشمن ءَ تو گوشت کنے بلوچستان ءِ سرا انگیر، درست چیزاں ما جیٹتگ ات۔ ما ہمے سرپد بوتگ کہ جہد ءِ تہا منان جان ءِ بوگ ہم المی، بلے امرا یک انچیں سپورٹے بہ بی، یک انچیں انسانے بہ بی کہ آ مئے چکانی بیماری، تکلیفی، ایشی ءَ گون بہ کپی۔ آ ضرور ہمے فیملیانی مردم است اتاں، آ وخت ءَ کہ آواں ہمے چک و گونڈوانا سنبھالت کرتگ و بگندے، بلے ہمے اوست منان جانی سرا ات، پمیشکا مارا یک رائے دا کہ واجہ تا اوپن سیاست ءَ میا، ہرچی تو کنے تو تی چیر بدار، تو پارٹی سیاست ءَ اوپن کائے، اسٹیج ءَ کہ کائے، گڑا تئی واسطہ مسئلہ باں۔ تو کہ بگندے ترا کہ تکلیفے بہ بی، گڑا ما بزگ باں۔ و ہما کہ کسانیں کسانیں مئے لوگی تکلیفاں، آوانی دیمپان تو بوت کنے، ہمرا یقینی تئی سرا۔ و آ تاں زندگ ات، تانکہ ما کوہ ءَ اتاں، تانکہ ما جیل ءَ اتاں، آئی ءَ یک روچے چوشیں چیزے کدی بھی پشتا نہ کنزت کہ ایشانی گونڈوانا چیزی تکلیف بہ بی۔ اشما چی گیش مئے گونڈوانا سنبھالگ، آوانی خیالداری کنگ، اے آئی ءِ طاقت ات، آئی مہر ات۔ بلے وہدے کہ آ وتی روزگار ءِ نسبت ءَ کہ آ ایم بی بی ایس ڈاکٹرے ات و آئی ءِ پوسٹ کہ استیں، وختے جاؤ ءَ ات، وختے گریشگ ءَ ات۔ آ کہ گریشگ ءَ ات، گریشگ و جاؤ ہما جاگہاں کہ من گیشتر تاریخ نزانی، 73 ءَ جاؤ ءِ ہما کہ جنگ ءَ یا کہ ہما بلوچ جہد ءِ جنگ ءِ تہا مردمانی قربانی بازینانی ہستاں، آ ہم آوانی وابستگی سیاسی نہ ات، قبائلی ات۔ آوانی قربانی تنیگی بلوچ ءِ تاریخ ءِ سہریں تاکانی سر ءَ لکھوکیں، بلے آ قبائلی ات۔ منان جان ات کہ آئی ءَ گریشگ ءَ را و جاؤ ءِ وڑیں جاگہ ءَ را ہما وڑ زرخیز کرت کہ مروچی بلوچستان ءِ درستیں جاگہاں چہ گیشتر اے علاقہانی تہا ورنا و پیر و زاگ زالبول درست جہد ءِ حصہ انت و ہر وڑیں قربانی دئیگ ءَ انت و درستاں چہ گیش دئیگ ءَ انت، بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ چہ گیش دئیگ ءَ انت، کم نہ انت۔ آ برورد انت ڈاکٹر منان جان ءِ کہ آئی ءَ ہما ہمراہاناں گچین کنان و ہما ہمراہاناں درچنان جہد ءَ ہوار کنان کو۔ گڑا اے چیز ءَ را دیست، غالباً سنگتاناں، سیاسی سنگتاناں ہمے دوست بوت کہ اے مردماں چہ بغیر سیاست نامکمل انت۔ سنگتانی فیصلہ را اما ہم رد کرت نہ کرت، آئی ہم نہ کرت۔ و آ کہ استیں، درائیں سیاست ءَ آہت و بلوچ جہد ءَ ہوار بوت۔ نوں درائیں سیاست ءَ کہ آہتیں، آ اولی مردم ات کہ ہما جہد ءِ تہ سک باز مردم بوتگ انت کہ آ ہمے وڑ روزگار بوتا، آوانی روگا بوتا، چلگا بوتا، تنخواہ دارگا بوتا۔ اولی مردم بوتا کہ پارٹی فیصلہ بوتا کہ واجہ تو کہ سیاست کنگا ئے گڑا تو نوکری ءَ یلہ دے۔ حالانکہ آئی واسطہ کہ پرچا آئی پشتا بازیں مخلوقے ہمے تنخواہ سرا ولگا بوتا۔ یک بلائیں چیزے ات، بلے ہچ چک پد نہ بوتا۔ ہما یکیں لبزا گوں لوڈ آئی استعفی شتا سر بوتا کہ من مرچی ءَ بعد سرکار ءِ ملازم نہ۔ شپ روچ جہد ءَ را وہد دیگ، مردماناں وہد دیگ، کوہ، کہر، کہچر، کجام جاگہ مکران ءَ بگرے تانکہ آخری بولان ءَ، تانکہ کجام جاگہ کہ آئی ءَ وس و پند است ات، آ سر بوان ات، روان ات۔ بلے وقتے کہ آ ادا اتیں، یک عظیمیں مقصدے خاطرا کہ من بلوچ ءِ ہمے جنگ و جدل کہ وت ما وتا بوگا ایں، و ہمے کہ وت ما وتا پارٹی سنگت وت یک دومی را جنگ و پروشگا ایں، ایشی ختم کنگ واسطہ من کائیں، من ایشانا گندین۔ ہمے آئی دورہ ات کہ ہمے مخلوق ءَ را گندانا بلوچ ءَ را یک شریں روچے واسطہ، شریں اتحاد و اتفاقی بدیں علت ءَ را ختم کنگ ءَ وتی جہد ءَ ات کہ دشمن سہی و سرپد بو اور ہمے وڑیں نزوریانی تہا دشمن ءَ مئے یک ہنچیں کلاتے پروشت کہ آئی ءَ بگندے ما بندگ ءَ صداں سال بلگی۔ منان جان شہید بوت۔ منا حال رست، من مونجا بوتوں۔ ہمے وقت آئی چہرہ منی دیما ات، آ کندگا ات۔ ہو، جنگ تو ہمیش اناں۔ بس منان جان ءِ بارہ ءَ من چی بگوشی؟ شما کمیں وقت داتا، باز کمیں وقت داتا، سک باز ہبر کنگ لوٹی، سک باز دلکشی۔ بس سلامت بات ئے منان جان، تئی جہد ءِ برورد آہتا، براس ٹہتا، بلوچ دیم پہ اتحاد و یکجہتی ءَ روگ ءَ انت۔ منا یقین انت کہ تئی پشت کپتگیں کار ءَ ہما ہمراہ کہ تو آواناں سکین داتا، آ براں سر کننت، منزل ءَ سر کننت، بلوچ ءِ آجوئی ءَ سر کننت۔ و اما کجا حد ءَ برواں، گوں فخر ءَ گوشاں کہ منا جان، تو ہمراہ ئے، تو زندگ ئے۔ سلامت بات۔ ایش ات واجہ اختر ندیم بلوچ کہ ڈاکٹر منان ءِ بابت ءَ وتی بے دروریں یادگاریں یاتاں مئے گون ءَ بہر کنگ ءَ ات۔ ما واجہ اختر ندیم بلوچ ءِ منت وار ایں کہ آئی ءَ وہد کشت ءُ مئے مراگش ءَ را شرپ بکشات ءُ اے مراگش یک ہاسیں مراگشے جوڑ کرت۔ شہید ڈاکٹر منان بلوچ ءِ سرا مئے اے ہاسیں مراگش دیما روان انت۔ نوں ما وتی دومی مہمان بی ایس او آزاد ءِ گوستگیں بنجاہی سروک بانک کریمہ بلوچ ءَ گوں تران کنیں۔ اے زانگ ءِ جہد ءَ کنیں کہ آ شہید ڈاکٹر منان بلوچ ءِ شہادت، آئی ءِ قربانی و آئی ءِ جہد ءُ جہد ءَ چون چاریت۔ بانک، مئے اولی جست گوں ترا اش انت۔ ڈاکٹر منان جان ءِ سیاسی جہد و آئی ءِ شہادت ءَ پد کپتگیں اثرات ءَ شما چون چارت؟ بلوچ راجی جنز ءِ تہا ڈاکٹر منان ءِ حیثیت ءَ من ڈیفائن کت نہ کناں، آئی ءِ کرد ءَ من ڈیفائن کت نہ کناں، چونکہ شمئے سوال ات، پرچا کہ ڈاکٹر منان ءِ یک سکیں مزنیں کردے بلوچ راجی تحریک ءِ توکا۔ ہمینچو کہ من ڈاکٹر منان ءَ زاناں یا من ڈاکٹر منان دیتا، آئی ءِ جہد ءِ یا آئی ءِ کرد ءِ یک سکیں، سکیں کسانیں حصہ ئے تو گوشت کنے۔ بلے آئی ءِ بلوچ قومی تحریک ءِ توکا آئی ءِ جہد و آئی ءِ کرد چی ایں؟ آئی ءَ من گیشینت یا من بیان کت نہ کناں۔ بلے ہمینچو کہ من ڈاکٹر منان ءَ زاناں یا من ڈاکٹر منان دیتا، آ کہ استیں یک انچیں جہدکارے، انچیں لیڈرے بیتگ کہ آئی ءَ وتی شپ ءُ روچانی ہما 24 گھنٹہ کہ بیتگاں فل ٹائم بلوچ سیاسی تحریک ءَ داتا۔ آ کہ استیں یک میڈیکل ڈاکٹرے ہم بیتا، آئی ءَ وتی جاب، وتی سیلری، وتی لوگ، جاگہ، چک، کسی خاطرا نہ اوشتاتا۔ اے جہدا چہ کنارہ کش نہ بیتا و ہمے یکشلا ہمے جہد ءِ توکا ہوار بیتا تاکہ آخری وقتا۔ ڈاکٹر منان ہما کردارانی توکا ایں کہ آئی ءَ بلوچ تحریک ءِ توکا ہمے کہ یک اضطرابے پیداک بیتیں، بی این ایم ءِ، بی ایس او ءِ خلاف ءَ بلائیں کیمپینے شروع بیتیں۔ ہمے ٹائم ءَ بلوچ ڈاکٹر منان سک ایکٹیو بیتا و ڈاکٹر منان ہمے مسئلہانی گیش و گیواری مدام لوٹتا، ہمینچو کہ ڈاکٹر من زاناں و لوٹتگی کہ بلوچ یک ہمے کہ تحریک ءَ گوں ہواریں ہرچی کہ پارٹی و تنظیم استاں، یک متحدہ الائنس ءِ سرا، یک متحدہ پلیٹ فارم ءِ سرا وتی انڈیویجول پارٹی تنظیمی حیثیتاں گوں ہوار یک متحدہ پلیٹ فارم ءِ سرا ہم ہماہنگی گوں ما کار بکناں، یک فکری ہماہنگی ءِ بنیاد ءَ۔ و ڈاکٹر ءَ نہ صرف ایشی سرا گپ جتا، ایشی سرا اسٹیٹمنٹ داتا، بلکہ ڈاکٹر ءَ ایشی سرا عملی اسٹرگل کتا۔ و ڈاکٹر شپ روچ ہمے کارانی واسطہ تتکا۔ و بلوچ تحریک چطور شتر بہ بی، بلوچ تحریک کجام وڑیں تحریکی بہ بی سیاسی، اے چیزانی سر ڈاکٹر سک فکرمند بوتا و ڈاکٹر ءَ مدام اشانی سر جیڑتا و اشانی سر ڈاکٹر ءَ اسٹڈی کتا و اے دگہ سنگت اسٹڈی کنگ پرماتگاں و بلوچ سیاست کہ ہما قومی آزادی ءِ سیاست ایں، آ چے وڑیں، چے رنگیں سیاستے بہ بیتیں، آ کہ استیں، اسپیشلی کہ بی این ایم ءِ حوالہ ءَ اگاں ما گپ بجنیں، بی این ایم یک چونیں پارٹی سیاسی بہ بیتیں، آ کجام حیثیت و کجام حوالہ ءَ بلوچ راجی تحریک ءَ سرجم ءَ لیڈ بکنتیں۔ اے چیزانی واسطہ ڈاکٹر ما مدام اسٹرگل کنگا دیتا، اے چیزانی سر ڈاکٹر مدام ما گپ کنگا دیتا، مردمانی کنونس کنگا دیتا، مردمانی یک جاگہ کنگا دیتا۔ و ڈاکٹر یک ٹائمی یک جاگہی نہ نشتا، آ شپ روچ بلوچستان ءِ یک علاقہ ءَ چہ دومی علاقہ ءَ سفر کتا، رسک زرتا۔ و مخلوق یک جاگہ کتگاں، مخلوقان سرکل جتا، مردمانی سرپدی دیگ واسطہ۔ و ما گندیں کہ بلوچستان توکا، آواران وہدی مشکے ءَ زلزلہ کیتیں، ڈاکٹر یک قومی، یک راجی لیڈری و یک سیاسی کہ استیں لیڈری ءِ حیثیت ءَ علاوہ یک کجام رنگیں ڈاکٹری ءِ حیثیت ءَ و کجام وڑیں ڈاکٹری ءِ کردار ءَ پیش داریتیں کہ آ شپ روچ ہمے زلزلہ ءَ چہ متاثر بوتگیں مخلوق ءِ کرا روتیں و آہانی علاج و آہانی ضرورت و آہانی توکا کہ استیں ہما درمان و ورگانی ڈسٹریبیوٹ کنگ۔ ڈاکٹر ہر رنگ ءَ، ہر پلیٹ فارم ءَ بلوچ ءِ کہ استیں، چاہے آ پولیٹیکل بہ بی یا سوشل بہ بیتیں، سک باز ایکٹیو بیتا بلوچ ءِ درد ءِ بہر کنگ ءِ واسطہ، بلوچ ءِ تکلیف ءِ کہ استیں گوما ہوار بوگ ءِ واسطہ۔ اور ڈاکٹر ہر وھد ءَ ہر چوڑیں حالاتاں توکا کندان ءَ ہما حالات گوازینتگاں، ہر چوڑیں سختی، پروپیگنڈا، ہر چوڑیں کہ استیں تحریک دیما مسئلہ اتکگاں، ڈاکٹر مدام پہ کندان ءَ گوازینتگاں۔ ڈاکٹر من آخری وھد ءَ 2014 تقریباً اینڈ ات، ہما ٹائم ءَ دیتگا، ملاقات بیتگا، من ہما علاقہ ہاں تن و ڈاکٹر دگہ دوریں علاقہ یا سفر یا سر گپتگا تو ہما سائیڈ کہ شہید کنگ بیتگا ہما علاقہ ہم ہمے سفر ءَ درآیگا گڑا منا لوٹائینتگتی، ما ہما روچا نان یک جاگہ وارتگا۔ گوشی من سفر یا روگا ہاں باز وہدے واسطہ، گڑا ما باریں چیچو وہدا رند ترا بگنداں۔ آئی ءَ چہ کسے رند سک ٹائم بلکہ منا لگیتیں، گڑا ہمے واسطہ روگا چہ پیسر من گوں تو ملاقاتی کنگ لوٹتا، ترا گندگ لوٹتا و ہمے تحریک ءِ مسئلہ و جیڑہ و جنجال ہم ڈسکس کنگ لوٹتگاں۔ ہما روچا گڑا ڈاکٹر من آخری رندا دیتگا۔ او آئی ءَ چہ رند منی گوں ڈاکٹر ءِ کانٹیکٹ فون ءِ سرا آخری رندا آئی جنگ ءِ یک روچی یا دو روچا چہ پیسر بیتگا۔ ڈاکٹر ءِ وڑیں کردار یا بلوچ راج تحریک توکا خیر بلوچ شہیداں یا گاریں مردماں یا ہستیں مردماں درستانی کردار، ہر کسی کردار کہ ہستیں وتی جاگہ حیثیتی مزنی داری، بلے ڈاکٹر اے تحریک واسطہ یک سکیں مزنیں کمکے ات۔ پہ جست ءِ پسو ءَ ما تئی منوار ایں۔ مئے دومی جست گوں ترا ایش انت، شہید ڈاکٹر منان بلوچ ءِ شہادت ءَ چہ بی این ایم ءُ بلوچ سیاست ءِ سرا چی اثر کپتگ؟ ڈاکٹر منان ءِ روگ، آئی ءِ ہمراہانی روگ یا ہر ہما بلوچ کہ تحریک واسطہ آئی ءَ یک کسانیں ہم اسٹرگلی کتا، ہر کسی روگ کہ استیں تحریک ءَ کسی روگ ءَ فائدہ نہ داتا بلکہ نقصان داتا۔ و ڈاکٹر منان وڑیں یک سیاسی لیڈری ءِ روگ و کہ آ یک رہشونی بیتا، لیڈرزانی وتی بلائیں مزنیں رولے بیتیں تحریکانی توکا۔ ڈاکٹر منان ہما کردار ءِ واہند بیتا، مردمانی موبلائز کنگ، مردمانی کہ استیں کشگ، گراؤنڈ ءَ بلوچ تحریک ءِ واسطہ سپورٹ پیداک کنگ، لوگ پہ لوگ بلوچ سیاسی تحریک ءِ بابت ءَ مردمانی ایجوکیٹ کنگ۔ آ یک لیڈری بوتا، آ یک سکیں متحرکیں ایکٹیوسٹے بیتا بلوچ تحریک ءِ۔ آ یک استادے ہم بوتا سیاسی کہ آئی ءَ میتگ پہ میتگ بلوچ سیاسی تحریک ءِ حوالہ ءَ سرپدی مخلوقاناں داتا، یک استادے ءِ حیثیت ءَ۔ آئی ءِ روگ الم بلوچ تحریک ءِ مزنیں نقصانے اگاں، و ہما عمل کہ آئی ءَ مدام برجم داشتگ ات وتی زندگی ءَ کہ بلوچ جہدکار کہ استاں، بلوچ سیاسی مخلوق کہ استیں، آ یک ہماہنگی وتی درمیان ءَ پیداک بکناں و نزدیک بیاہنتیں۔ و یکے دومی ءِ گوما ظاہریں ہما عمل ہم ڈاکٹر منان ءِ کمی ءَ محسوس کنتیں۔ و ڈاکٹر منان ءِ، اگاں ڈاکٹر منان دگہ اگاں 20 سال ءَ زندگ بیتیں بلوچ قومی تحریک ءِ واسطہ یا بلوچ قومی تحریک ءَ را بلکیں آئی ءَ بگندے دگہ شتریں رنگے داتگ ءَ۔ آئی ءِ روگ ءَ، آئی ءِ جاگہ ءَ کہ استیں، کس دگہ پر کت نہ کنتیں، پرچا کہ ہر انسان ءِ وتی صلاحیت بنتیں، ہر انسان ءِ وتی طریقہ بیتیں۔ آ وتی کنڈا ہر کس بہ بی، آ حالیگ کن ظاہریں روتیں۔ بلے ڈاکٹر منان ءِ فکر، آئی ءِ جہد، آ کہ استیں بلوچ ءِ توکا ہستاں، بی این ایم ءِ توکا ہستاں، بلوچ سیاسی ورکران توکا ہستاں، ضرور آئی فکر دیما روان کنتیں۔ و ہرچی کہ آئی اسٹرگل بیتا ہما کاز ءِ واسطہ، آئی ہما فکر ہمے کاز ءِ ہمراہ بیتیں و بلوچ ءَ را جاگہے سر کنتیں۔ بانک، ما شمئے منتواریں کہ شما گوں ما ہمراہداری کرتگ و وتی ہیال مئے اے ہاسیں مراگش ءَ درشانتگاں۔ نوں ما تران کنیں وتی مراگش ءِ سیمی مہمان واجہ ڈاکٹر نسیم بلوچ ءَ گوں۔ واجہ ڈاکٹر نسیم بلوچ بی این ایم ڈائسپورا کمیٹی ءِ سروک انت۔ اے وھدا آ میان استمانی تک ءَ بلوچ جہد ءِ آجوئی ءَ را ریپریزنٹ کنگ ءَ انت۔ ما واجہ ڈاکٹر نسیم بلوچ ءَ چہ بی این ایم ءِ شہید راہشون واجہ ڈاکٹر منان بلوچ ءِ بابت ءَ جست گریں اوں، اے زانگ ءِ جہد ءَ کنیں کہ ڈاکٹر منان ءِ شہادت، آئی ءِ قربانی و آئی ءِ جہد ءَ چون چاریت و چون یات کنت۔ واجہ ڈاکٹر نسیم بلوچ، گوں ترا مئے اولی جست ایش انت، گوشنت کہ یک راہشونے ءِ شہادت ءَ پد آئی ءِ جہد دیم پہ سوبمندی ءِ نیمگ ءَ جنزان کنت۔ ڈاکٹر منان بلوچ ءِ شہادت ءَ رند پہ راستی بلوچ جہد آئی ءِ سفر ءِ تہا سوبمندی گندگ ءَ اتکا، اگاں اتکا تہ مارا آئی ءِ نشاندہی ءَ بکنیت۔ بچار، زندگی مردم ءِ و زندگی ءِ وتی یک بستار و اہمیتے ہستیں۔ بلے ہما مردم، لہتے انچیں مردم انت کہ آوانی کردار، آوانی کریکٹر، آوانی کرد پہ راج ءَ انچو بازیں کہ آئی وت مثال جوڑ کرتا۔ ہما مثال، ہما کرد مردم ءَ را مجبور کنن کہ آ ہمے راہ ءَ بزوراں، ہمے مردم ءِ رندگیری ءَ بکناں، ہمے مردم ءِ کردار ءِ و فلسفہ ءِ گپانی رندگیری ءَ بکناں۔ مردمے کہ قربانی داں، شہید بی، آئی ہمے کردار و آئی گپ پشت کپاں۔ آئی گپ، ہمے گپ مردم ءَ را موٹیویٹ کناں۔ شمئے سوال کہ رہشونے ءِ شہادت ءَ پد آئی جہد سوبمند بی، سوبمندی نیمگ ءَ جنزان کن، ایشی پشت ءَ موٹیویشن ہمیش ایں، ایشی پشت ءَ فلسفہ ہم ہمیش ایں کہ آئی کہ ہما وہد کہ گوازینتا، ہما شہید ءَ کہ وہد گوازینتا، آئی کردار انچیں بوتا، آئی گپ و تران، آئی صلاحیت انچیں بوتگاں کہ آ ترا موٹیویٹ کناں، آ راج ءَ را موٹیویٹ کناں دیما روگا۔ او شہید منان جان ہم ہما مردماں چہ ہما شہیداں شماریں۔ مئے دومی جست گوں ترا اش انت، ڈاکٹر منان جان ءِ سیاسی جہد و آئی ءِ شہادت ءَ پد کپتگیں اثرات ءَ شما چون چارت؟ مئے سیمی جست گوں ترا اش انت، شہید ڈاکٹر منان جان ءِ شہادت ءَ چہ بی این ایم و بلوچ سیاست ءِ سرا چی اثر کپتگ؟ مئے چارمی جست گوں ترا اش انت، شہید ڈاکٹر منان بلوچ ءِ شخصیت ءِ سرا وتی ہیال و لیکہاں مارا بگوش۔ جی، شہید ڈاکٹر منان جان ءِ شخصیت ءِ باز تک و پہنات بوتگاں۔ آ یک شریں سنگتے، آ یک مہروانیں مردمے، آ یک شریں لیڈرے، آ یک وانندہیں، سرپدیں مردمے۔ آئی انچیں تب و مزاج و روحے بوتا کہ آ ہر کسا گوں گپ و دیوانا نشتا، آ تہ مردم ضرور متاثر بوتگاں، ضرور آہاں یک سرپدی یے زرتا، ضرور آئی ءِ ہمراہداری ءَ تیار بوتگاں، ضرور آئی ءَ گوں گپ جنگ ءَ تیار بوتگاں، ضرور آئی ءَ گوں سنگتی کنگ ءَ تیار بوتگاں۔ اے ہمے وجہ ایں کہ شہید ڈاکٹر منان جان یک وہدے کہ وتی سرکاری ڈیوٹی ءِ سرا بوتا، ہم بی این ایم ءَ گوں ہمگرنچ بوتا، ہر کجا پوسٹ بوتا، ما شما نوٹ کرت کناں کہ آ ہر کجام علاقہ ءَ پوسٹ بوتا، ادا یا پدا رندا ہمے علاقہ آں تر و تاب ہر کجا شتا، بلوچستان سک مزن بوتا، ظاہر ایں ایوکا ڈاکٹر منان جان گوں کور بوت نہ کرتا، بلے بلوچ ہنگا آ بلوچستان ءِ گیشتری ہند و دمگاں شتا و سر بوتا و ہر کجا کہ آ شتا، آدا بی این ایم ءِ نشان، آدا بلوچ قومی تحریک ءِ نشان الم ہستاں۔ آدا مردم، چوشیں مردم ترا ضرور دست کپاں کہ آ گوں بلوچ قومی تحریک ءَ ہمگرنچاں۔ اے شہید منان جان ءِ شخصیت ءِ و آئی جند ءِ لائقی و آئی ایمانداری و آئی کمٹمنٹ ءِ رزلٹ آں۔ مئے پنچمی جست گوں ترا چو اے وڑ انت، ڈاکٹر منان بلوچ ءَ ہر وہد ءَ یکمشتی و یکجہتی ءِ سرا زور داتگ، مرچی ہمے یکمشتی ءِ ہبر داں کجا سر انت؟ جی، شہید ڈاکٹر منان جان ءَ ہما یکمشتی و یکجہتی ءِ کہ گپ جتا یا کہ آئی واسطہ کار کرتا، آ ظاہر ایں سک باز آئی سیاسی پارٹیانی نیاما یک ہم آہنگی یے پیدا کنگ ءِ کوشش کرتا، یک جاگہ کنگ ءِ ہبر و حال آئی بوتگاں و لہتیں گل وت ما وت مڑتگاں، آہانی نیاما چو صلح و وشانی ءِ کوشش بوتگاں شہید ڈاکٹر منان جان نیمگا۔ و ہمے یکجہتی ءِ بی این ایم ءِ لیڈرشپ انگہ ہمے یکجہتی ءِ منوکیں و بازیں ٹائما بی این ایم ءَ وت دعوت داتا، وت مردم ہم دیم داتا، دومی گلانی لیڈرانی نیمگا کہ آ بیایاں کہ ما شما نندیں گپ و ہبر حال کنیں، ہمے یکجہتی و نزیکی و اتحاد ءِ درگتا۔ یعنی اے کوشش انگت بی این ایم ءِ نیمگا ہستاں۔ ایش ات ڈاکٹر نسیم بلوچ کہ شہید ڈاکٹر منان بلوچ ءِ شخصیت، شہادت، جہد ءُ جہد ءُ قربانی ءَ ابید آئی ءِ کمی ءَ انوگیں بلوچ سیاست ءِ سرا چے اثر دور داتگ، ہمے بابت ءَ وتی ہیالاں درشان کنگا ات۔ ما واجہ ڈاکٹر نسیم بلوچ ءِ منت واریں کہ آئی ءَ وہد کشتگ، گوں ما ہمراہداری کرتگ ءُ مئے مراگش ءَ را شرپ بکشاتگ۔ شہید ڈاکٹر منان بلوچ ءِ چارمی سالروچ ءِ درگت ءَ مئے ہاسیں مراگش روان انت۔ نوں ما تران کنیں وتی چارمی ءُ گڈی مہمان واجہ کمال بلوچ ءَ گوں۔ واجہ کمال بلوچ بی ایس او آزاد ءِ گوستگیں وائس چیئرمین انت ءُ انگت بلوچ جہد ءَ گوں ہمگرنچ انت۔ ما گوں واجہ ڈاکٹر منان بلوچ ءِ سیاسی جہد، آئی ءِ شہادت ءُ جہد ءِ سرا کپتگیں اثراتانی بابت ءَ تران کنیں۔ واجہ کمال بلوچ، گوں ترا مئے اولی جست اش انت، ڈاکٹر منان جان ءِ سیاسی جہد ءُ آئی ءِ شہادت ءَ پد کپتگیں سان اثرات ءَ شما چون چارت؟ جی، ریڈیو سنگر ءِ منتوار آں کہ آئی ءَ شہید ڈاکٹر منان ءِ سرا یک پروگرامے کرتہ۔ مرچی آوانی چارمی کہ سال روچ انت، ما آواناں وتی نیمگا، اش بلوچ راج ءِ نیمگا سہریں سلامے پیش کنیں۔ ءُ کہ چو کہ شمئے سوال انت کہ بلوچ جہد آجوئی ءِ تہا شہید ڈاکٹر منان ءِ کردار ءَ من چون چاراں؟ من گوشاں کہ شہید ڈاکٹر منان یک درسگاہے، آ درسگاہ ءِ تہا من چون چاراں، ہما درسگاہ بلکہ من اچ سبق زورگاں، ہما درسگاہ ءِ تہا ہر سیاسی ورکر سبق زورگا انت کہ ما ہمے سرپد باں کہ آئی کردار یک درسگاہے۔ اچ آئی تہا ہر یکے کئیت انت ءُ وتی ہما کہ انقلابی کہ استیں تن انت، آئی ءَ را کہ استیں پورا کنت انت۔ مرچی اے جدوجہد انت کہ ما شما گندگا ایں، دیما جنزان انت۔ اے جدوجہد ءِ تہا شہید ڈاکٹر منان، واجہ ڈاکٹر اللہ نذر، گار ءُ بیگواہیں کہ استیں سنگت واجہ ڈاکٹر دین محمد بلوچ، شہید غلام محمد ءُ اے دگہ سنگتانی یک سول ءُ ترانے اچ پد کہ استیں نوکیں دروشمے اگر ما گندگا آں مرچی تحریک ءِ تہا، گڑا آئی تہا اے سنگتانی کردار باز اہم بوتہ ءُ ہما بنیادی مردماں چہ یکے کہ استیں ڈاکٹر منان بلوچ کہ آئی ءَ بلوچ تحریک ءِ تہا، بلوچ جہد ءِ تہا وتی کردار ادا کرتہ۔ پدا من چاراں کہ جدوجہد دیما روان کننت، گڑا ادا کہ استیں اے ڈولیں مردمانی کردار کہ استیں باز اہم بیت ءُ آ کردار کہ استیں ڈاکٹر منان ءِ باز اہم بوتہ، پرچا کہ ڈاکٹر منان گوں من ہر وقت کہ استیں نشتگاں، گپ ءُ تران کرتہ، ڈسکس بوتہ، گڑا بلوچ ءَ را کہ استیں ہنچیں آزادی یے دئیگ لوٹتہ، کجامی تہا بلوچ بلوچ ءِ غلام مہ بی، بلوچ کہ استیں کسے غلام مہ بی، بلوچ یک وشحالیں ءُ آزادیں کہ استیں ملکے واجہ بہ بیتیں، آدا کہ استیں غریب ءِ زہگ یا امیر ءِ زہگ حق کہ بہ بی کہ آوانی دراہینانی کہ استیں یک پیما بلوچ ءِ آزادی ءِ تہا چارگ بہ بنتیں۔ اے کردار ءِ تہا کہ استیں باز اہمیں مردم بی ایس او ءِ کہ استیں سابقہ چیئرمین واجہ زاہد بلوچ ءُ آئی ءِ کہ استیں سکیں بلاہیں بحثے بوتگ۔ آ بلوچ ءَ را یک سرجمیں ادارہ ءِ دئیگ لوٹتگ۔ آ بلوچ ءِ کہ استیں ہمے کہ جہد آزادی ءِ کہ استیں راہ ءَ ہما ادارہ ءِ لوٹوک بوتگ، کجام ادارہ ءِ تہا کہ استیں بلوچ ءِ یک جوانیں ءُ بہتریں کہ استیں ڈسکشنے بہ بی ءُ بہتریں کہ استیں راہ ءِ کہ استیں ہما در کنگ بہ بیتیں۔ بلکیں ما گندگا ہاں کہ ہمے راہ ءِ تہا مرچی دوئیں سنگتانی سک باز کمی محسوس بیتیں ءُ آوانی کرد جہد آجوئی ءِ تہا یک، من پدا گوشاں، یک درسگاہ ءِ مانندہ ءُ آ درسگاہ ءَ را حق ءَ بوانیتیں، آ درسگاہ ءَ را حق ءَ بزانتیں۔ مئے دومی جست گوں ترا ایش انت کہ ڈاکٹر منان بلوچ ءَ ہر وہد ءَ یکمشتی ءُ یکجہتی ءِ سرا زور داتگ، مرچی ہمے یکمشتی ءِ ہبر داں کجا سر انت؟ جی، شمئے اے سوال کہ ڈاکٹر منان ہر وہد ءَ یکمشتی ءُ یکجہتی ءِ سرا زور داتگ ءُ مرچی ہمے یکجہتی ءِ ہبر داں کجا سر انت؟ اے سوال ءَ ما ایز اے سیاسی ورکر کہ استیں چارت کرت کنن، دیست کرت کنن کہ مرچی یکجہتی تانکہ کجا ہستیں، کجا نیستیں۔ اے یک انچیں پچیں کتابے مانندیں، درائیں گندگا آنیں۔ بلے شہید ڈاکٹر منان ء کہ چکا من دیستگونیں، شہید ڈاکٹر منان مدام کہ استیں گوں ہرچی کہ اسٹیک ہولڈرز بوتگاں بلوچستان ء تھا، بلوچ سیاست تھا، زیادہ تر گوں آواں رابطہ ء تھا بوتا۔ آواں گوں ہمے چیز گوشتا کہ استیں جہد آجوئی ء کہ استیں اگر راہ ما روگا ایں، گڑا ایشی تھا یکجہتی المی انت۔ و آ یکجہتی ء سر ہر وقت زور داتا۔ کجام ہم وقت بوتا، چونیں ہم مسئلے بوتا، آئی کوشش کرتا کہ استیں ہرچی کہ بلوچ ء تحریک ء منوگراں یا بلوچ تحریک ء کہ استیں مسافراں گوں آواں کہ استیں یک رابطہ یے بوتا، آوانا کہ استیں یکجہتی ء نیمگا یک بلاہیں کوششے آئی بوتا۔ من دیست کرتگاں کجام ٹیم ء اگر آ اے نہ چارتگاں کہ اے کئے انت، بلکہ آئی ء ہمے ڈسکس کرتا کہ بیائے دشمن ء را کہ استیں ما نقصان دیاں، دشمن ء را کہ استیں وتی سرزمین ء چہ کشاں۔ مرچی کجا سر ایں؟ مرچی ما بازیں چیزاں گندگاں کہ آ چاہے مسلح محاذ ء بہ باں یا کہ استیں سیاسی محاذ ء بہ باں، گندگا ہاں کہ ایشانی تھا اے نہ انت کہ مایوسی ء گپے کہ نہ، یکجہتی نے۔ نہ، ما گندگاں کہ لہتے چو دوری ء مزنیں گندگا کئیت۔ اے دوری پہ بلوچ راجا یک تاوانے۔ ما ضرور بازیں چیزانا ما گوں ہورتی ء چارگا آں، ما گوں ہورتی ء گندگا آں کہ بلوچ تحریک ء را یکجہتی ء انتہائی ضرورت ایں۔ بلوچ لیڈرشپ کہ استیں اے چیز ء را بہ پہمی، بچاریتیں، سک ہورتی ء گوں، مطلب کجام بنیاد ء کہ یک آزادی ء جہد ء را کجام ہم جہدے بہ بیتیں کہ آ جہد ء کامیابی و سوبمندی ہمیش انت کہ دراہیں کہ مخلوق استیں کہ کوشش ہمے کنگ بہ بیتیں، کجام ہمے فکر و فلسفہ ء منوگراں، دراہیں مخلوق ء مردم مراد ہمیش انت کہ ہمے فکر ء فلسفہ ء منوگراں، کسے کہ استیں آ اے فکر و فلسفہ ء منوگریں، آوانا چون یکیں پلیٹ فارم ء سرا بیاراں، یکیں پلیٹ فارم ء سرا آرگ نہ بیتیں، کم از کم یکیں سوچ ء کہ ہما مردماں ہمے سوچ ء را کسے چون دیما بہ براں۔ اے سوچ ء دیما برگ ء واستہ ما گوشاں کہ بلوچ لیڈرشپ ء را بازیں کہ لیڈرشپ ہستاں، آواں وتی انا کشگ کپیتیں، آواں ڈسکشن ء کہ بہتریں دیما برگ کپیتیں۔ چونکہ ما گندگا لہتیں مردم کہ استیں اچ راہ ء ردیں، لہتیں مردم اچ دمگ ء ردیں کہ بازیں مردم مرچی اے سرپد نہ بیتیں کہ منی جہد ء ہما کہ حد و بند کجا دائیں۔ کجام مردم کہ جہد ء حد و بنداں نہ زانت، گڑا آ کسیں زوال ء نیمگ ء روت۔ مرچی ما گندگا ایں کہ یا ڈسکشن ء کمی ایں یا کسیں بازیں چیزانی کمی ء گندگا ایں کہ بازیں جاگہ چوشیں ہم معاملہ ء کئیت۔ و ڈاکٹر منان ء ہمے یکیں کسیں گپ بوتا کہ آزادی ء فکر و فلسفہ دیما برگ ء گوں پارٹی ء گوں کسیں یکجہتی ء دیما برگ ء سوبمندی ہمائی تہ ما گنداں و انشاءاللہ بلوچ آزاد بیتیں و شہید ڈاکٹر منان و آئی سنگت ہرچی کہ شہید ہستاں، آوانی فکر و فلسفہ ہمیش انت، یکجہتی تاں آزادی ء۔ منت واراں شمئے۔ اش ات واجہ کمال بلوچ کہ گوں ما ہم تران ات۔ ما واجہ ء منت واریں کہ آئی ء شہید ڈاکٹر منان بلوچ ء سرا مئے ہاسیں مراگش ء واستہ گوں ما ہمراہداری کرتگ و وتی ہیال و لیکہ گوں ما بہر کرتگاں۔ مئے ہاسیں مراگش ء دومی بھر چہ ہمدا آسر بیت۔ وتی مہماندار بابل لطیف ء موکل بدیت۔ باندا اے مراگش ء سیمی بار ء شمئے ہزمت ء ساڑی بیت۔ اللہ ء میار ء۔ بلوچستان زندگ بات، بلوچ جہد ء آجوئی نمیران بات۔ منتوار۔